ڍونڍا، سوٽ راول توکي ياد پيو ڪري. نه نه، مان اوڏانهن ڪونه هلندس. هن جو جيڪو ڪم آهي نه مون کي هتي ٻڌايو. تون ايترو ٺاهوڪو ٿي وئين جو سوٽ راول جي نياپي تي نه هلندين؟ هل. ڇورا، وڃ نه پڻهين جي پٺيان. امان مرڻو آ ڇا؟ پر بابي جو الاء ڇا ٿيندو؟ تون پنهنجو خير گهر جو تو ۾ هٿ ڪونه وڌا اٿن. ادا، بابا جي گناهن ۾ تون به برابر جي شريڪ آهين. خير گهر جو هو توکي ڪونه وٺي ويا. ادي مڃان ٿو ته مون کي ڇڏي هليا ويا پر هو اسان جو پيء آ، هن کي بچائڻ اسان جو فرض آ. پر هنن ۾ هٿ ڪير وجهي؟ پڻهين کي صفا ڪونه ماريندا، هو اڳ ئي پورو لڳو پيو آ. امان توکي پڪ آ ته بابا کي زنده راول خان ڇڏي ڏيندو؟ ها؟ پڻهين کي ماري ان جو خون راول خان پنهنجي ڳچي ۾ ڪونه وجهندو. امان بابا کي بڇڙو هو ضرور ڪندا پر اڦٽ ڪونه ماريندا، توهان ان جي لاء پريشان نه ٿيو. بڇڙي ماڻهو کي ڪيترو بڇڙو ڪندو، ان کي ڪا پرواهه آهي انهي ڳالهه جي. سبسڪرائيب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.